بسم الله الرحمن الرحيم. السلام عليكم طلاب. اليوم إن شاء الله راح أبدي أعطيكم أول محاضراتي للكورس الثاني، واللي هي راح تتضمن إن شاء الله Neurology of Pediatric. فاليوم إن شاء الله راح أبدي بأول المحاضرات لهذا الكورس، واللي هي مثل ما تفضلنا إنه هي about نيورو بيدياتريكس. Firstly, simple revision about the system of neurology. As you know, it consists of the central nervous system and peripheral nervous system. Central nervous system include the brain and the spinal cord, while the peripheral nervous system involve the nerves starting from the ganglia in the spinal cord, with the cranial nerves. السيلبس اوف نيوروبيدياتريك بالنسبه لكم كان بيدياتريكس بالمرحله الخامسه راح يتضمن الفيرستلي سيزر اند ابيليبسي، اكيوت فلاكس باراليسيس، سيربرال بالسي، منتال ريتارديشن اند سي ان اس انفكشن. احنا مثل ما تعرفوا نيورولوجي هو بحد ذاته هو اتس ا وايد سيستم اند ماني فاريشن اوف ذا نورمالتي اند ابنورمالتيز can result at any age group including the pediatric age group including the children. احنا ما راح نعطيكم اياه كله، ما نقدر طبعا نغطيه بالمحاضرات اللي هي محدوده، فراح ناكد بس على الامبورتنت سبجكت ان اور فيلد. So we start with the first lecture which is about the seizure. راح نشوفكم فيديو about the seizure. This is seizure. This is for the seizure. No problem in pronunciation. This is seizure. Carefully. See what the shoes want. There is spasm. Staring of the eyes. Oh shit, they're swatting glass. With abnormal. Is he hot or fun at the moment? All these spastic limbs, all these called seizure attack. So, what is seizure? This is the first objective in our lecture. What is seizure? What are the causes of seizure in children? What are specific types and characters of seizure in children? And lastly, we talk about febrile convulsion or febrile seizure. Definition: what is seizure? طبعا هو scientific term as seizure or أو قلنا الفاظ seizure. Local popular name is fit. ولهذا احنا ومرات استخدمها بالمستشفى fit يقولون عليها. It's more popular. It's a paroxysmal attacks. It's paroxysmal attacks of motor, sensory, autonomic, or behavior activity. شنو يعني؟ يعني it's paroxysmal معناها it's على شكل attacks. It's paroxysm. It's not continuous problem. تجينا على شكل نوبات. Of motor ممكن تكون على attacks على شكل motor problem. ممكن تجي على شكل سنسري، يعني موتور مثلا مثل ما شفتوها سباستيك لم انفولفينج ذا موتور سيستم. سنسري احتمال اونلي باراستيزيا، بعض مرات واحد من عندكم يحس انه ذير از باراستيزيا ان سيرتن بارت اوف ذا بودي. اوتونوميك، اوتونوميك معناها تشينجز اوف ذا اوتونوميك سيستم، يعني سباراتري مثلا سباراتري بروبلم مثلا ابنيا ساينوسز مثلا يكون هايبرتنشن تيكارديا، كلها ممكن كل هذه تعتبر اوتونوميك اور بيهافير. بيهافير سيرتن تشينج اوف بيهافير، سيرتن سايكولوجيكال ديسوردر تكون على شكل اتاكس. كل هذه هي ممكن نسميها سيزر اور فيت، تكون على شكل مثل ما تفضلنا على شكل باروكسيزم. طبعا هي اتس ايزي تو دايجنوز اور ايزي تو بي ديتكتد in case of motor problem, in case of motor type, while it's when there is sensory, autonomic, or behavior, it's so difficult.
in detection. These seizure or fit result from abnormal electrical activity in the brain. مثل ما تذكرون بالفيزيولوجي about electrical activity of the brain, how to be formed. If there is change of يعني regarding the electrolyte, the sodium, the calcium, the potassium, the input, the output of the neurons, transmission of this electrical activity. كل هذه if there is abnormal electrical activity of this electricity ممكن تؤدي إلى السيزر اتاك. What is convulsion? Convulsion معناها motor seizure. احنا قلنا الموتور سيزر it's easy to be detected وبنفس الوقت it's the most common type of the seizure. فلهذا خلوا له اسم خاص اللي هو الكونفولجن. فانتوا هو راح تسمعون على الكونفولجن يقول لك فبراير كونفولجن there is convulsion كل هذه يتكلمون على سيزر if it was motor type. احنا قلنا سيزر ار كومن ان ذا بيدياتريك ايج جروب ولهذا الصراحه نهتم بها يعني يمكن لو نصنفها اتس ذا تقريبا ذا ثيرد موست كومن برزنتيشن اوف تشايلد هود اوف تشيلدرن برزنتد تو ذا كاجوالتي يونت يعني لو تقعد بالطوارئ راح تشوف اكثر اللي راح يجون هم بدرجه الاساس راح يكون ريسبيرتوري بروبلمز تليها الجي اي تي بروبلمز افتر ذات سيزر attack or convulsion. البرسنت مالتها 4 to 10% in the first 16 years of life يعني بالبيدياتريك ايج جروب 4 الى 10% من عندهم هم involved in the percentage of the seizure in pediatric. يعني هسه احنا لو قاعدين هنا مثلا اذا كانوا بالقاعه 100 واحد ف 4 الى 10 من عندهم complain from Caesar attack at least when Caesar attack in children in child age group. This is about the definition. What about the etiology? What are the causes of Caesar or convulsion in children? We have three major classification of the Caesar attack regarding the etiology. We have acute symptomatic, remote symptomatic and epilepsy. Acute symptomatic معناها هي acutely developed يعني it's not ممكن تكون recurrent لكن هي لازم تكون acute there is acute problem يعني وتكون symptomatic يعني there must be a problem and acutely lead to what's called the convulsion or the seizure. So we have febrile convulsion fever plus convulsion نسميه احنا febrile convulsion وان شاء الله راح في احدى المحاضرات القادمه ان شاء الله راح نتكلم about febrile convulsion because it's a common disorder in pediatric. We have the infection meningitis, encephalitis, shigellosis كلها may lead to acutely may lead to convulsion فسموه acute symptomatic. فمعناها symptomatic معناها هي symptom السيزر هي symptom due to these causes هذا الكوز ادانا الكونفولجن فسموها كيو سمبتوماتيك. ميتابوليك كوز هايبوغلايسيميا هايبوكالسيميا هايبوماجنيسيميا هايبو اور هايبرناتريميا انبورن ايرور اوف ميتابوليزم كلها ماي ليد تو كونفولجن واكيوتلي فنسميه اكيوت سمبتوماتيك. برين ليجن اف ذير سانكوبل اتاك ذير از انفاكشن انتراكرينال بليدنج هيد تروما ماي اول ذيس ماي ليد تو كونفولجن. هايبوكسيا اف اتس ديفلوبد suddenly due to poisoning, due to suffocation, كلها may lead to due to acute cardiac problem, respiratory problem, may lead to also convulsion. Toxin, there are some toxins may lead to convulsion. These are called acute symptomatic. We have remote symptomatic. يعني شو remote symptomatic؟ يعني there is a cause for this convulsion. Then لكنه هذا it's chronically developed يعني previously developed مو حاليا مثل ما هو acutely developed هسه يعني febrile convulsion هي اوكي هي ممكن recurrent ممكن تطول عندنا لكنه كل مره لازم تصير fever plus convulsion يلا نسميها يلا تعتبر يلا تصير في febrile attack يصير fever يلا تصير convulsion معها
الهايبوغلايسيميا لازم يصير هايبوغلايسيميا حتى كونفولجن صار عندنا فان سميناها كيو سيمتوماتيك. لكن ريمو سيمتوماتيك سي بي مثلا سيربرال بالسي صار بالسي سيربرال بالسي بريفيسلي اند اون اون كرونيك بيزز اون ليتر اون اول اوفر ذا ايج اول اوفر ذا لايف ميبي تو سيزر. كذلك structural defect of the brain of the malformation of the brain هذا ممكن will lead to seizure حتى even at the future for all the life. راح نسميها acute symptomatic. We have the third type of the convulsion or seizure as قلنا بالإثيولوجي هو نسميه epilepsy. What is epilepsy? Epilepsy it's a condition in which seizures are triggered recurrently. Seizures are triggered started يعني recurrently بشكل recurrent from within the brain cells. يعني there's a problem in the brain cells not outside the brain cells. يعني مو هو مثلا بخلينا نقول بالهايبوغلايسيميا هايبوكالسيميا كلها outside the brain cells لكنه هابوغلايسيميا انتراكرينال بلي انت حتى الانتراكرينال بليدنج هو outside the brain cells لكن when the problem from within the brain cells and recurrently راح نسميه احنا epilepsy. epilepsy قد يكون due to genetic يعني due to family problem inherited يعني symptomatic هذا نفسه الريمو symptomatic سي بي او structural brain defect كلها later on ممكن تأدينا what's called epilepsy or unknown epilepsy بعض مرات unknown epilepsy due to unknown cause. فهنا اكو شغله بس بدي اقول لكم عليها كل وحده من ذني ممكن اذا recurrently developed ممكن lead to remorse symptomatic وبحد ذاته هذا will lead to epilepsy. يعني شنو meningitis ممكن سوت لنا acute symptomatic seizure لكن هذا المينجاتس if not treated well there will be cerebral palsy or there is a brain damage. هذا brain damage راح يسوي لنا attacks of seizure continuous all over the life تستمر لسنوات أو احتمال for all the life. فهي سميناها remote symptomatic. هذه ما صارت recurrent زين وهو damage اللي صار بالمينجاتس صار inside the cells of the brain, inside the neurons, بالحالة انطبق عليه definition of the epilepsy. فممكن meningitis or any cause من ذني, syncopal attack, tracheal bleeding, infarction, hypoxia, imbalance of metabolism, hypernatremia. إذا تفضل أخذتوها بالGIT بالدياريا, ممكن will lead to intracranial damage. Intracranial damage associated with recurrent seizure attack وبالتالي سوت لنا remorse symptomatic and epilepsy. طبعا most of the seizure in children are provoked by somatic disorder. يعني شنو most of the attacks of the seizure صارت due to acute symptoms acute symptomatic cause وهي due to somatic problem يعني not from the from the brain cells from within the brain cells itself. يعني شنو هنا عندنا قلنا لو نرجع على البرسنتج هنا قلنا 4 الى 10% هم يصيرون سيزر. الجنرال بوبليشن 1 الى 2% يصيرون عندهم ابيليبسي. فنسبة هاي المتبقية من 4 الى 10 هم يصيرون سيزر provoked by somatic disorders وقلنا اللي originated from outside the brain cells يعني from the first class is the most common cause for the seizure in children. We have now important definition to be important terms to be defined before starting the types of the seizure in children. We have tonic. شنو يعني tonic when you go high seizure tonic معناها there is rigid posturing يعني تصلب او تشنج rigid posturing. نجي هسه نشوفكم فيديو عليها. This is rigid posturing.
كده هاي حط سباس في اوردر جميل هاك برضه هسميه هنا كريزي بوستر هسميه تونيك سيزر فلما نقول تونيك سيزر هعمل معاها كريزي بوستر تشوفون هاي الايز ازاي يصير هنسميه فليكرينج فليكرينج او فلترنج فليكرينج او فلترنج اوف ذا ايز of the eyelid. We have clonic. Clonic معناها rhythmic muscle contraction. Rhythmic يعني repeated وتكون على شكل regular. شوفكم فيديو عليها. هاي معناها clonic. شوفكم هذا الفيديو عليها. شوفوا هاي الحالة كيف تصير. Oh, I'm sorry, Bella. كيف تصير؟ هسوي الأبر لين. Ready for it, dude. Oh, no. Arrhythmic twitching or arrhythmic contraction. We have myoclonic. Myoclonic قلنا هنا clonic هنا myoclonic. Myoclonic أو قسم يخلي هنا O يصير myoclonic ما بشكال. It's a shock-like contraction of the muscle. طبعا إلى توقيت ما يهم نحن ما راح نقدر نقيسه. لكن المهم هي shock-like. Shock-like يعني صدمة يعني فجأة suddenly and sorbit. وممكن تكون repeated but not in rhythmic pattern يعني هي not regular. هذه هسه اشوفكم فيديو عليها. هذه اسرع من الكلونيك. تشوفونها هي صارت عدة مرات repeated لكن هي مو كلونيك لان هي اولا ربط وثانيا it's not regular. والكلونيك شفتوها هي اوكي. اتونيك معناها سدن عكس التونيك. تون معناها هو تون اوف ذا مسل اوف ذا جوينت. اتونيك معناها لوس اوف تون سدن فلاكسيديتي اور لاك اوف موفمنت. Okay, this is severe one. Severe atonic type. Aura. What is aura? عندنا aura وعندنا automatism. لازم فرقون بيناتهم. Aura it's abnormal feeling. لكن هنا automatism abnormal behavior. Abnormal feeling هو معناها there is certain feeling felt by the child. وعادة تصير هي before the Caesar attack. فيصير chest discomfort, headache, vague and unpleasant feeling, gastric discomfort or fear. فنقولهم تحس في الشيء قبلها رسالة الطفل تحس في الشيء قبلها أو الأمية أنت تحسين على الطفل يصير في الشيء فتقول إيه هو فأي ضايق مديدة على معدته نحسه مو على بعضه بحيث with the time with many times الأمية تقوم تعرف الأم الطفل تقوم تعرف تميز ان الطفل راح تجي هاي الاتاك اوف كونفولجن. It always indicate focal origin of the seizure. اذا صارت هذه الاورا بالسيزر قبل السيزر معناها there is focal origin of the seizure معناها there is focality focal problem of the seizure. احنا طلاب اذا صارت generalized الكتريكال discharge or problem فهذه اوكي تريتمنت مالته واضحه بالنسبه لنا. لكن اذا صار لنا focal origin بالاضافه الى treatment معناها we must search for the cause of this focal problem. يعني احتمال يكون عندنا مثلا هيماتوما, احتمال يكون عندنا malformation focal malformation, احتمال يكون عندنا مثلا there is damage. كل هذه can be corrected surgically. لهذا احنا aura it's one of the most of the important
part of the history. لازم احنا نعرف انه اكو اورا لو ماكو. اذا اكو اورا معناها there is focal origin of the Caesar. بهالحال لازم نروح نسوي brain image او نسوي certain maneuvers of investigation to reach for this focality of the Caesar. Ants usually occur before the Caesar attack. الاوتوماتيزم هي abnormal behavior. هو certain behavior يصير عند ال children. وعادة يكون هذا after conversion يكون either elementary automatism or motor automatism. elementary معناها certain chewing, swallowing, movement تصير هذه ساعات after the convulsion. while the motor automatism يقوم الطفل من مكانه, ممكن يركض, ممكن certain directions يقوم يفتر بيها, يفتر بالغرفة. كل هذا يصير after the seizure attack, نسميها automatism. عندنا كذلك بوست اكتال. بوست اكتال معناها سيزر. اكتال باللاتيني معناها سيزر. بوست اكتال يعني فترة ما بعد الاكتال. هذه شو وقت تصير عندنا من تكون سيمتوماتيك بيريود اميديتلي افتر سيزر. اميديتلي افتر سيزر اذا صارت سيمتوماتيك بيريود, هاي البيريود اللي يعاتل من نص ساعة طول الى ساعتين افتر ذا اتاك اوف سيزر, اذا الطفل عانى بها في شيء كان يكون مثل دراوزنس, loss of consciousness, vomiting, headache, راح نسميها هذه post-ictal period. واذا الطفل رجع normal نقول there is no post-ictal period. فكلين ذني حتى يكون عندكم واضحة. ذني قلنا description of the fit, atonic, myoclonic, clonic, tonic. الأورا ممكن تصير ممكن ما تصير حسب اذا there is vocal. automatism ممكن تصير ممكن ما تصير حسب ال type of the subtype of the seizure. وبوست اكتال بيريود اذا صارت او ما صارت, تصير بعض الكونفولجن وقسم العدة ما تصير. بوست اكتال بيريود تفيدنا بالديتكشن اوف ذا سيزر. بعض مرات احنا طلاب ما نقدر نوصل نتاكد انه هذه فعلا هي سيزر اتاك اور اذر اتاك. يعني اكو هواي عندنا كونديشنز احنا نسميها كونديشن ميميك سيزر, يعني هي الحالات اللي تشبه السيزر لكن هي مو سيزر. واي عندنا abnormalities, واي عندنا normal behavior. اذا صار ما نعرف انه هذا سيزر او لا, الاهل طبعا ما يعرفون, واحنا كذلك بعض مرات خليهم يسجلوها على شكل فيديو يجيبوها لنا وينطونا كومبليت هيستوري عليها حتى نعرف انها this is seizure attack or not. فالpostictal one of the important points, اذا صارت عندنا postictal period يعني symptomatic period after Caesar, هذا ينطينا support for the detection of this is Caesar, not the other problem. How to classify Caesar in children? هذا طبعا هو اسم children حتى بالأدلت يقسموها. قسمها إلى focal أو قبل كان يسموها partial و generalized Caesar. Focal معناها limited to one cerebral hemisphere. One side of the brain is involved. while generalized synchronized involvement, synchronized معناه at the same time involvement of both cerebral hemisphere. الفوكال اور بارشال قد تكون simple. شنو يعني simple؟ بسيطة. احنا معناها بالسيزر اتاك معناها consciousness is retained, معناها the child is conscious. The child is conscious during the seizure attack, the child is conscious. بتكون either motor, sensory, autonomic or psychic. motor يعني طبعا توقع الموتور is the most common subtype in simple partial seizure. ان شاء الله راح نجي نشرح عليها. الكومبلكس partial فهنا عندنا one side of the brain involved و consciousness retained still present, فنسميها simple partial or simple focal. اذا كانت consciousness is impaired, يعني child is there is disturbed consciousness وهي partial limited to one cerebral hemisphere, راح نسميها complex partial. بعض مرات السيزر تكون partial, هي focal يعني one hemisphere is involved, لكن with secondary generalization وبعدين تتحول to involve another another cerebral hemisphere. فبالحالة نسميها partial with secondary generalization. while generalized seizure تشوفون هنا تصير partial بعدين secondary. هنا الجنرالايز synchronized
synchronous involving يعني from the, يعني متزامن from the same from the start there is involvement of both cerebral hemisphere. هذا هم كذلك يكون عادة يكون motor problem. هنا قلنا motor sensory autonomic psychic. هنا على عادة يكون this is motor problem. الجنرالايز سيزر يكون either tonic clonic myoclonic or atonic اللي هو هاي قبل شوية كل شرحنا. هنا tonic clonic هسه هم راح نجي نشرح إن شاء الله. هنا tonic واضح لكم وclonic شنو يعني قلنا myoclonic atonic وtonic clonic اللي نسميها grand mal. We have other subtype of the seizure in children نسميه unclassified seizure. هاي specific entity يعني تنطبق عليهم قسم من ذولي لكن هم خلوها specific entity ما دخلوها ضمن classification لا from the focal or generalized seizure فاعتبروها specific entity or specific disease in pediatric. عندنا febrile convulsion وعندنا absence attack وعندنا infantile spasm وعندنا many other disorders. These are important in pediatric. وذن نحن نهتم بهن. These are specific in pediatric age group. EEG findings. EEG one of the important investigation we sent for in case of the حتى to define this is electrical activity epileptic or not epileptic. صرع لو مو صرع. فاحنا عندنا what are the findings which support the abnormal EEG findings. We have this spike, what's called the spike. Spike يعني هذه short, very sharp wave. هذه spike. ده شوفون هذه waves. لو نجي هنا مثلا عندي هذا شوفون waves. هاي normal waves. هاي الخطوط. هذا الخط. هذا الخط اللي ده شوفونه. هذا الخطوط. هاي second. هذاني second. وهذه اللي هو ال EEG recording. هذه مقسم الى سكند وهي طبعا according to the parts of the brain عندنا الفرونتال وعندنا البارايتال والتيمبورال فاحنا وين صار عندنا السبايك نقول this is that كانت بالفرونتال this is frontal spike كانت بارايتال تيمبورال تيمبورال سبايك فهذه هي الابنورمالتي اللي احنا ندور عليها هاي الويف اللي هي نورمال احنا ندور على هذه اذا لقيناها this is positive finding. We have sharp wave نفس spike لكنه it's less sharpness هنا تكون more spike more sharp not less لكن هي كذلك يعتبر abnormal إلها timing قلنا احنا هذه second هاي second منا عدي هنا هذا من هالخط هالخط second من هذا الخط هالخط second أجزاء السكند اللي هي إذا كان مثلا من 20 إلى أقل من 70 ملي سكند تعتبر سبايك احنا هذه ممكن هو جهاز يسجل لا مو كل أجزاء يسجلها لكن ما نهتم بها نهتم عادة هاي بس مجرد for theoretical purposes احنا المهم شلون انت تميزها بدون ما ترجع تقيس قياس it's difficult وقلنا بعض الأجزاء قد تقيس لكنه ما نعتمد عليها الاعتمادنا هو على البراكتس على الاكسبيرينس فهذه سبايك هذه شارب ويف وي هاف سبايك ويف كومبلكس سبايك ويف هاي السبايك هاي سبايك وراها لارج ويف هكذلك من تصير هم ابنورمال سبايك ويف نسميها عندنا هنا بولي سبايك هاي من سبايكس توجذر هاي عاده بالمايكلوناس صار عندنا بولي سبايكس هذا هنا سوري هاي هنا poly spikes with wave هاي poly spikes صاير نفس هذه ولاحقتها هاي الويف large wave نفس هاي large wave ف these are abnormal finding in EEG supporting the diagnosis of the epilepsy إذا شفناها these are abnormal now we have certain types of the seizure important one راح نذكر لكم إياها We have firstly generalized tonic-clonic seizure. قلنا هنا نرجع للclassification generalized seizure. قلنا هنا tonic-clonic grand mal is the most common type of the seizure. فطلاب حتى ما تخربط عليكم هذا classification هو according to the description or clinical presentation of the seizure. بينما هنا اللي خدناه قبل شوي هاي هذا according to the etiology. فنجي هنا قلنا جراند ما جنرالايزد او نسميها جراند مال سيزر اكستريملي كومن از ذا كومنست
type of the seizure. In children, وكذلك in adult. It's maybe associated with aura, احتمال قبلها aura. إذا قلنا if there is aura, اللي كنا شنو aura, هي abnormal feeling. اللي هي إذا شفناها معناها suggesting there is focal origin of the epileptic form. Discharge. الفيتشرز ايش يصير عندنا الفيتشرز؟ احنا تذكرون قلنا اكو تونيك واكو كلونيك. زين تونيك كلونيك شلون تصير؟ تصير اول شيء تونيك فيز، اول شيء يتشنج there is tonic spasticity، بعدين كلونيك will be developed. Still the patient has tonic phase والكلونيك تجي فوقه. الحين ما تنتهي الكونفولجن تدخل بالبوست اكتال بيريود اللي هي البيريود اللي افتر الاكتال يعني افتر سيزر قلنا، وتكون هي سيمبتوماتيك يعني there is deep sleeping there is hyperventilation بالإضافة إلى headache vomiting can be developed. نيجي هنا نشوف هذا الفيديو عليها. هذا child بدأ tonic شوي تأخرنا عليه التصوير. هذا أول شيء تشنج تيبس. بعدين بدأت هذا التونيك. أول شيء تيبس قلنا. بعدين بدأت هذه التونيك. الكلونيك سوري. Child is spastic. وبدأت عنده الكلونيك كان سميت يكون bilateral. إذا involving right and left high spasticity. زين involving right and left side راح نسميها generalized، وبعده tonic ولت عنده هذا الكلونيك فهي نسميها generalized tonic. الديوريشن احتمال ثواني احتمال ساعات. زين من نجي على الاي اي جي، هاي الاي جي نورمال. من بدت convulsion شوفوا هذه الابنورمال سبايكس اللي صارت، كل هذه هنا مو كلش واضحه بس التشينج واضح. هسه هذا الشارب تشينج وهذا الشارب تشينج. كل الليدز نسميها الليد قلنا فرونتال بارايتال تيمبورال اوكسيبيتال، وقعدنا ليفت وقعدنا رايت. كل الليدز فروم اباف داون وورد كلها انفولد. الحين ما انتهت الكونفولجن، استمرت الكونفولجن منا حد هنا من جو سجلوها هاي بالتسجيل بالاي اي جي. فهاي الاتاك اللي صارت عندنا منا لحد هنا كلها عباره عن ده هذه سيزر اتاك، وقلنا جنرالايزد كل الليدز انفولد. هاي الطلاب انتبهوا بالاي اي جي كل الليدز انفولد ليفت اند رايت. كلينيكلي الليفت والرايت سايد اوف ذا بدي انفولد. شو تسوي لهيك واحد؟ هيك واحد من اجاك هيك طفل لازم تخليه الليفت لاترال على الجهة، تخليه ليفت بوستشر تجيب على هاي الجهة المنا ليفت لاترال بوزيشن. زين اذا اكو عنده الليفت هاي العقب انجولاريز لازم كلها تكون جارحة ياخذ بريفنج يعني اي بي سي نسميه هذا. فاليو مصل من الان ماو الماوث مصل يكون ويل اوف ذا ماوث any objects is he hot to find at the moment objects any teeth any she dislodged لازم must be involved as soon as possible. قبل لا يعض لسانه خلي فك شيء بين الفك الاعلى والفك الاسفل يعني اي شيء طلع قماش او اي شيء خليه حتى يسدد. وطبعا لزمه ما خليه بهالشكل خلي بين محايط وضربه مثلا فك مثلا اذا جارحه مثلا صفى نار صفى نهر مثلا يوقع بيه. كل هذه must be وقلنا عندنا اكسجين داخل المستشفى اكسجين قليل لازم نخليه فيس ماسك. ومن بعد ذلك المانجمنت هذه سمعنا كونزرفاتيف ميجرز اوف ذا مانجمنت كونزرفاتيف مانجمنت اوف ذا سيزر. وي هاف ماني فاكتورز now to precipitate the generalized tonic clonic. يعني هو ممكن generalized tonic clonic يصير بالإبسي بال any child can develop، لكن if we have certain factors may this may precipitate. عندنا مثلا low grade fever associated with infection، هو epileptic one or child epileptic وصار عنده low grade fever with infection، ممكن this will lead to
this will develop epileptic attack. Excessive fatigue or emotional stress. ولهذا احنا ذول اللي جماعه الابيليبسي نقول لا تتعبون هوايه. Or there is emotional امه تركته الطفل امه تركته. زين؟ واحد تعب عنده امتحان او عنده قرايه مثلا وسهر بالليل ممكن سوى لنا مشكله وممكن يصير عنده. اذا certain drugs مثل psychotropic medication اكو certain psychological certain drug تستخدم بالسايكولوجي. ثيوفيلين ميثايل فينيديت كل هاي دراجز اذا اعطيناها تشايلد وذ ابيليبسي ماي ليد تو ابيليبتيك اتاكس. فاحنا من يجينا طفل ابيليبسي صار عنده اتاك جديده رغم انه هو مينتيند اون انتي ابيليبتيك دراج فلازم نعرف ليش صار. هل هو ديو تو انفكشن؟ هل ديو تو اكسسيف فاتيك؟ حتى على الاقل تو افويد ذيس فاكتورز ات ذا فيوتشر. We have simple partial seizure. Simple partial seizure. تذكرون حتى أروح على classification. هذا simple partial seizure. The partial قلنا الفوكال هو one hemisphere وقلنا simple إذا هو consciousness still present. وقلنا هي motor, sensory, autonomic, psychiatric or behavior disorders. فعندنا هنا الموتور عندنا السمبل معناها كونشاس والبارشل معناها فوكال سيزر. قلنا الموتور ممكن يكون تونيك كلونيك تونيك كلونيك ماي كلونيك يعني نفس الكلاسيفيكيشن مال جنرالايز لكن تكون هنا فوكال. ممكن يكون سنسري ممكن يكون اوتونوميك ممكن يكون سايكاتريك. الموتور اكتيفيتي از ذا موست كومن. موتور اكتيفيتي شفتوا انتم قبل شويه هسه حتى ستميزون الفرق ما بين سمبل بارشل وبين جنرالايزد. جنرالايزد شفتوها شفناكم عده فيديوهات لحد الان تقريبا اغلبيتها هي جنرالايزد. هسه راح نشوفكم الفوكال. تشوفون هذا الطفل طبيعي تشوفونه اللي ينظر وباوع ودي يتفاعل واحتمال يتكلم اثناء هذه لكن هذه هي الفوكال. هاي ازمه ايده يعني ايده كل شيء لا ده بس عمي هذه this is focal seizure. كيف انت فاهم احتمال هذه تك احتمال عادي قال لي قبل هواي قال صح ممكن قال لي بارو घर में किसी और को नहीं होता هو متعود شيء سوف كيفه اللي هو لازم نقول له يوقفها اذا قدر يوقفها معناها this is tick. اذا ما قدر يوقفها معناها this is seizure. لكن عاده بعض مرات it's difficult to differentiate طفل لانه طفل مرات يفتهمك مرات ما يفتهمك مرات يقدر يوقفها مرات ما يقدر. فهذه ممكن تكون تيك ممكن تكون سيزر. اذا قدر يوقفها this is tick. tick يعني عاده اللي ما يعرفون عندكم. اذا continuous ما يقدر this is seizure. وبعض مرات لا الطفل ما يقدر يتفاعل معك فما تعرف هل هو دا يوقفها ما يقدر دا يفتهمك ما دا يفتهمك في الحالة دي difficult. الحالة شو نسوي احنا ندز فور اي اي جي ونشوف if there is a spike focal spike. شو يعني focal spike؟ لو نرجع هسه هاي السبايك اللي صارت عندنا هذه الكتريكال اكتيفيتي كلها all the reasons. لكن اذا صارت بس بواحد من ذني بس واحد او بس اثنين one part of the brain is involved بس بالرايت parietal او رايت temporal احنا نسميها بالحالة فوكال سبايك. فاذا صارت معناها this is simple partial. الافرج دوريشن عاده 10 الى 20 سكند. البيشنت ريمين كونشياس اي مي اند مي فيربلايز يعني احتمال يتكلم وياك هو ذير از نو بوست اكتال من تنتهي كل شيء ينتهي من افتر كومبولسيف اتاك وراها سيزر الطفل يرجع اعتيادي يعني لا يصير لوس اوف كونشسنس ولا يصير دراوزي ولا فومتينج ولا هذيك فسو ذير از نو بوست اكتال بيريود. قلنا حكينا على التك وقلنا اذا دزينا اي جي ذير از سبايك اور شارب ويف. كومبلكس بارشال هسه كومبلكس بارشال نرجع كفاك على كلاسيفيكيشن حتى نذكر بالكلاسيفيكيشن وين كانت كومبلكس بارشال. قلنا سمبل قلنا الفوكال اور بارشال اللي هو ون هيمسفير قلنا سمبل بارشال وشرحنا عليه قلنا كوشنس امبير ريتيند نورمال. لكن هاي البارشال اذا كانت كوشنس امبيرد يعني ذير از ديستربد كونشسنس انا اسميها كومبلكس بارشال. شلون تصير هذه هسه نرجع عليها.
هذه there is impairment of consciousness. هنا طلاب انتبهوا عليها. Impairment of consciousness مو يعني معناها unconsciousness. مو يعني معناها الطفل there is loss of consciousness at all. Only simple disturbed consciousness راح اعتبر هذا positive. فقلنا هنا impaired ما قلنا unconsciousness. يعني consciousness مجرد قليل deteriorated. ما نسميها impaired. صير شلون صير بريف يعني قصير. بلانك ستير شنو بلانك ستير؟ بلانك يعني فراغ، ستير يحدق. يعني هاي دافسلكم اياها لان اعرف هاي المصطلحات شويه صعبه عليكم. فبريف بلانك ستير معناه خصفنا. لو نجمعهن بلانك ستير يصفن، يصفن واحد عندنا يصفن وتكون بريف. زين فمجرد هاي الصفنه تعتبر هذه impaired consciousness. Okay, or sudden pause or off activity. واحد يتكلم وفجأة توقف. احتمال تكون هي هاي بحد ذاتها هو impaired consciousness. فأما صفنة بسيطة أو واحد يتكلم يحكي يمشي يتحرك وتوقف فجأة زين shortly briefly هذه احنا نسميه impaired consciousness. نعتبر impaired consciousness. أورا أوتوماتيزم اثنياتهم ممكن يصيرن. أورا اللي قلنا فوكاليتي قلنا abnormal feeling أوتوماتيزم abnormal behavior كان بريزنت. نجي هسه نشوفكم فيديو. بالمناسبة قبل أرى الفيديو الكونفولجن قسم عندكم وين سيزر؟ السيزر احتمال خلي نكمل هسه وبعدين نعرف هسه الفيديو. يقول لك secondary generalization قلنا أورا اوتوماتيزم ممكن يصير. سكند جنرايزيشن معناها هي صارت بارشيال. هم نرجع للكلاسيفيكيشن. طبعا انا وياكم لين اعرف شويه الموضوع صعب وراح ابقى اراجع معاكم نقطه واحده واحده حتى افهمكم اياها. قلنا احنا الفوكال بارشيال قلنا سمبل بارشيال شرحنا عليها. هسه احنا بالكومبلكس بارشيال بنحكي عليها. وقلنا السي السب تايب اوف ذا فوكال هو بارشيال سيزر with secondary generalization. يعني اي وحده من ذني ممكن developed into secondary generalization يعني تصير تتحول الى generalized. فهاي complex partial اللي هسه احنا نتكلم عليها ممكن هي بدات complex partial بعدين صار لها secondary generalization يعني تحولت الى من بي تحولت الى سي وبالتالي صار generalized سيزر. فنرجع لها بسرعه نقول secondary generalization may develop with tonic clonic convulsion. فتبدي على شكل complex partial وورا قبلها وبعدين يتحول الى secondary generalization. السيكونس شلون راح يصير؟ راح يصير اول شيء اورا قلنا اول شيء عاده الورا تصير before the starting of the seizure. زين ويصير impaired consciousness اللي هسه تكلمنا عليه اللي هو وعرفنا اما صفنا او sudden pause of activity. وراح يصير automatism. ورا الاوتوماتيزم احتمال يصير جنرالزيشن اللي هو سكندري جنرالزيشن. بعدها يصير بوست اكتال بيريود. فهذه اذا كلها انفولد هي تعتبرها مستل كومبلكس بارشال سيزر. لكن هي لو تيجي الحقيقه كومبلكس بارشال سيزر قسم عندكم يقول هي وين هالفت؟ يعني اوكي لنفرض انه ما صار سكندري جنرالزيشن وين الفت؟ الفت نقول له هي هذا الامبير كوشنس هو هذا يعتبر بحد ذاته الصفنه اللي صارت هي بحد ذاتها this is the convulsion itself. واضح؟ فهنا ال impaired consciousness هو ال convulsion itself. الصفنة صارت هي هاي عبارة عن convulsion. سبقتها احتمال أورا لحقتها automatism واحتمال تطور الموضوع إلى secondary generalization. طبعا secondary generalization اللي هو عادة نصير tonic clonic يلحقها عادة وراها post ectal period. كل ال duration طول عندنا من دقيقة إلى دقيقتين. نجي هسه نشوف الفيديو. It's okay, darling. هسه صفنا. هدا صار عندنا. It's okay. I'm not taking a photograph, Papa. It's okay. Relax. It's okay. It's okay, baby. Just want to change movement. Okay, do you need a wee wee? رجع ما. طول دقيقة قلنا يا دكتور.
Do you need the toilet? Is it okay? Yes. You okay, Cameron? It's okay. It's all right. I'm not taking a photograph, Puppet. It's okay. Relax. فطلاب جزء هسه انتم متفاجئين انتم يعني دكتور نجت وين اخذنا احنا كنا نعرف انه سيزر هو عباره عن انه واحد يشنج ويرجف وهي هاي مبينه وياها اللي جدا مميزه هاي اللي تحكون عنه اللي انت تحكون عنه هو هذا ذا كمان لكن احنا وي ار سبيشالست احنا اطباء لازم نميز الكونفولجن زين مو اللي الناس يقدروا يميزوها فيجيك هواي اشخاص يقول لك ابني دا يصفن فانت لازم تفكر احتمال تكون this is convulsion واضح؟ عادة بالكم الاكسبارشال سيزر التيمبورال لوب سبايك بالإيجي تطلع عندنا فهاي السبايك هاي السبايك الصغيرة شوفون واحدة اثنين ثلاثة وهنا هم كذلك صغيرة هنا بالبقية ما موجودات هذين السبايك اللي صغيرات عندنا فهذه نوج نتابعها هنا طبعا مو كلش واضحة لكن هي على ما يبدو هاي التيمبورال لوب سبايك طبعا من طبعا بالكومبلكس بارشيال قلنا هي بارشيال هي بحد ذاتها بارشيال يعني وين هيمسفير من هي بارشيال لازم ندزه برين ايمج فاحنا عاده بالابيليبسي ندز برين ايمج ندز ام ار اي فيطلع عندنا اف ذير از تيمبورال لوب ليجن اور نوت فاذا كان عندنا تيمبورال لوب ليجن لازم مص بي تريتد اوكي ناو عندنا وي هاف سبيسيفيك انتيتي اللي احنا الامبيدياتريك نسميه ابسنس سيزر اور ابسنس اتاك الاسم الاخ هو البيتي مال بيتي مال تي ما يعرف انا بيتي مال هنا شنو هنا الطلاب راح ندخلكم مع معاناه جديده سدن سيزيشن اوف سدن سيزيشن توقف مفاجئ اوف موتور اكتيفيتي اور سبيتش واحد دا يتحرك دا يتكلم فجاه توقف زين with a blank facial expression وصفنا يعني and the flickering of the eyelids هنا معناها شنو معناها انخلط الموضوع عندنا ويا الكومبلكس بارشال سيزر ليش لانه تقريبا the definition is the same فرق قدمنا اخرنا بعض الكلمات ضفنا على flickering of the eyelids لكن هي تبقى عبارة عن صفنة وتبقى عن cessation of the motor activity يعني بالضبط نفس اللي كان يصير عندنا ويا الكومبلكس بارشال راح يصير عندنا هنا بالابسنس سيزر اور بيتيمال سيزر as called الفرق بس flickering of the eyelids هاي مو بعض مرات تصير وبعض مرات لا تصير الاثنينات زين شنو قصتها وشنو فرقها عن ال كومبلكس بارشال سيزر نيجي هنا هذه عاده تصير افتر 5 ييرز الكومبلكس بارشال تصير ات اني ايج جروب هاي تصير مور ان جيل ذيك لا ما لها علاقه جيل اور بوي ريرلي بيرسيست لونجر ذان 30 سكند هنا ايش قد قلنا هنا قلنا تطول دقيقه لا دقيقتين هنا اقل من 30 ثانيه هنا countless سيزر daily هنا تصير very frequent هناك لا ما تصير مرة مرتين ثلاث مرات باليوم هاي تصير complex partial مرة مرتين ثلاث مرات باليوم وقلنا تطول من دقيقة لا دقيقتين زين وات ان ايج جروب وما له علاقة بوي اور جيرل هناك لا تصير countless ما تنحسب لا ولكنها قصيرة less than 30 second وتكون عادة after year 5 years وتصير بالجيل زين
شو مشكلتها؟ شو سوينا هذه؟ سوينا decreasing of the school performance. Presentation مالتها طلاب. شو راح يجيك؟ typical تجيك واحدة تقول لك دكتور عندي بنتي بالمدرسة ومستواها ضعيف. من رحت سألت بالمدرسة شو يقولون؟ يقولون بنتك بس تصرفن. زين؟ كأن ماما موجودة داخل الصف. ولهذا يسموها absence attack. كأنما غايبة عن الصف. فهذا طلاب بكل بساطة بينت لكم اللي يسموها absence attack. لأنه كأنما بنية طفلة غايبة. زين؟ موجودة هي لكن من كثرة الصفنات اللي ده تصير countless Caesar. صح شورت لكن هي countless بس تصفن فهي ما منتبهة. بالتالي there is decreasing score performance. نجي على الفيديو نشوفكم شو ده يصير عندنا. هاي بنية. You're on a long video honey, you can see you. That's you William. لا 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 كله نورمال. What's your favorite thing to draw? Parties. You like to draw parties? Yeah. Like people at parties or just... People at parties. Oh. I got my dog! Wow! Haley? What are you doing? All those waves, William, are making water go out of the pool, though, honey. You see, the طلاب هذا يصير frequent and brief. من نجي ندز AEG هناك إيش قلنا؟ قلنا هناك temporal lobe spike يصير specific certain focal origin of this spike. لكن عندنا بحالة the abscess attack there is typical 3 spike per second. طلاب شفتوا نسينا نقول لكم احنا الابسنس اتاك اولسو ات هاز ماني سب تايبس. اكو سمبل واكو كومبلكس واكو السمبل اللي شفتوها قبل شويه هي هاي بالفيديو ذير از نو لوس اوف ذا تون. هي دي تسبح وغابت لحظات ورجعت بس هي هاي. الكومبلكس اكو لا مرات ذير از لوس اوف ذا تون. كومبلكس اقصد كومبلكس ابسنس اتاك نوت سمبل يصير بيها لوس اوف ذا تون. اليوجوال اللي هي سمبل ابسنس اتاك مثل ما شفتوها ذير از نو لوس اوف ذا تون اند ذير از نو اني موتور اكتيفيتي. بعض مرات لا يصير وياها ابسنس ويل ابسنس اتاك يصير لوس اوف تون اند موتور اكتيفيتي نسميها كومبلكس تايب اوف ذا ابسنس سيزر. تيبيكالي السمبل بارشيال سمبل ابسنس اتاك ذير از 3 سبايك بير سكند. هاي قلنا الاي جي ريكوردينج قلنا كل واحد من عندنا نسميه ليد. وهذا تشوفون هنا سنترال هنا البيبرايتال هنا الاوكسيبيتال هاي كلها ليدز وقلنا هذه السكند هاي مقسمه. فهذا الليد من يمشي من هنا سكند قطع من هنا قطع سكند. فمن جت الاتاك الابسز اتاك بدت عندك الابنورمال ويف فيصير عندنا تيبيكالي 3 سبايك بير سكند يعني 5 سكند من هنا يصير عندنا 3 سبايك. هاي وحده وهاي الثانيه وهاي الثالثه. لو نجي مثلا هنا هاي واحدة اثنين ثلاثة واحدة اثنين هنا ثلاثة
ناء واحدة. بعض مرة أكو من عندكم يقول زين شلون ميزها عن شو قبل شوي شفنا هذا الصغيرة ما حسبناها سبايك، ليش هسه حسبناها سبايك؟ زين انت المهم السبايك شو فيها مختلف حسب الجهاز وحسب حسب الريكوردينج وحسب الفولتية المنطيه اياه. انت المهم السبايك هي سترينج عن النورمال. شوف هسه كلها نورمال، كلها نورمال، فجأة صارت عندك هذه او هذه، هسه هاي سبايك، هاي هنا سبايك، هاي هنا سبايك. زين شافوا كذلك من ضمن البروسيجر، فهاي استمرت قلنا منها لهنا، هاي صارت تاكل وتكون جنرالايزد، all the leads are involved in case of absence attack. شافوا من ضمن البروسيجر مالت الاي جي ريكوردينج، اذا انتم يعني ماخذينه بالفيزيولوجي، الاي جي ريكوردينج تقريبا يطول نص ساعه تيبيكالي. خلال هالنص ساعه الطفل يعرضه الى هواي شغلات، واحده منها مثلا ينوم وقسم، يشوفونه لايتس، يشوفونه برايت لايتس، يشوفونه اضويه وغلوبات يشعلوه حتى في سبيل يحفزون الاتاك اوف ذا الكتريكال تشينجز، حتى يصير السيزر دورينج ذا ريكوردينج اوف ذا اي جي، حتى تبين عندنا وضع. من ضمن الاذر البروسيجر اللي يسوونها هو الهايبر فنتيليشن، يخلون الطفل من 3 الى 4 دقائق يسوي هايبر فنتيليشن، يعني انسبيريشن ديب، انسبيريشن ديب، اكسبيريشن. فبالابسنس اتاك هايبر فنتيليشن هذا البروسيجر راح يطلع لنا الاتاك، فاون هايبر فنتيليشن الابسنس اتاك ويل بي ديفلوبد، بينما بالكومبلكس بارشل الهايبر فنتيليشن ما راح يفيدنا. فاتصور صار واضح حتى نميز الابسنس اتاك فروم ذا الكومبلكس بارشل. طبعا هذا ما نضم عليكم حقيقه، ذس از فيري امبورتنت كويستشن، ودائما يجي بالامتحانات، حتى احنا حتى على مستوى دكتوراه، محتوى مستوى تخصصات اندر جراجويت بوست جراجويت يهتمون بهالموضوع. We have other specific type of the seizure in children. نسميه infantile spasm أو يسموه سلام attack. شو يعني infantile spasm؟ هو brief قصير، symmetric contraction، symmetrical contraction. شو يعني symmetrical؟ يعني bilateral at the same time. Contractions of the neck, trunk and extremities. يتشند contractions symmetric bilateral قلنا of the neck, trunk and extremities. ما تكون فليكسر يعني للامام، ما تكون كستنسر للخلف، او احتمال ميكست يعني مره فليكسر مره كستنسر. نيجي نشوف شنو هذا اللي صار عندنا. شوي فليكسر الامام، هاي الشغل هاي اكستنسر. هاي اكستنسر سفليكسر اكستنسر، فهذه احنا نسميه ميكس تايب اللي هو فليكسر اكستنسر فليكسر اولسو فليكسر فلكسر. طلاب بالمناسبة نسينا نقول لكم انه من ضمن الكونديشنز اللي نسأل عليها بالكونفولجن حتى نميز this is convulsion or not بشكل عام، مو بس بهذه، بس هسه تذكرت اللي هو الفروث سكريشن، اذا صار فروث سكريشن، اذا صار ساينوسيس
upward rolling of the eyes, turning of the neck upward, كل هذه supporting كل هذه ناخذها بالهستري support the detection of the seizure. So, نرجع نشرح لكم ايش يصير. Usually begin between the age 4 الى 8 month. بين 4 الى 8 اشهر. There's clusters. شنو هاي clusters؟ يعني عبارة عن clusters يعني هي clusters. طول خلينا نقول نوبات توقيتات طول minutes. خلال هالminutes زين تصير many spasms مثل ما شفتوها. Brief period, brief intervals between each spasm. يعني من spasm تصير مرة واحدة تصير على شكل clusters. Confusion with colic in a few cases. بعض مرات طلاب الناس عبالهم وبعض مرات حتى الأطباء البيدياترشن بعض مرات يعني البيدياترشن ينخدعون بها عبالهم هذا colic. Infantile colic. احنا هنا سميها انفنتايل لان هي الانسيدنس مالته بالفور الى 8 ماث دورينج ذا انفنتايل بيريود. وسبازم لان هو عباره عن سبازم ده يصير تشنجات. عندنا احنا مصطلح نستخدمه بالاطفال دول اللي يصير اعمارهم من تقريبا من شهر لحد 3 4 اشهر نسميه انفنتايل كوليك. يصير نفس البرزنتيشن مالت الانفنتايل سبازم زين. فهنا يصير confusion. فهواي بعض مرات من هذه الكيسز تشخص على انه هي انفنتايل كوليك وينعطي انتي كوليك بعدين هو يطلع انفنتايل سبازم. طبعا الفارق هو التوقيت والديسكريبشن بالاضافة الى السينوسيز والفروت سكريشن. والكوليك عادة نحن شو وقت يصير عندنا انفنتايل كوليك يصير بالليل يصير عادة نايت من المغرب وورا يصير. هذا كذلك هم يصير usually occur during sleep or arousal من الطفل يقوم ينام او اثناء النوم او اول ما يقعد من النوم. انتو شفتوه هسه قبل شوية الطفل خطي يريد ينام وصارت عنده بحيث there is disturbed sleep من وراها. شفتوه الحركة اللي تصير شون دي يصير flexion للامام. هذا ايش دي ينطينا فكرة. اللي اكتشفه هذا اكتشفه هو طبيب بريطاني اول ما صارت بابنه. ف هي العفو مو اول مره صارت بس هي ما صارت بابنه يعني هو اكتشفها وسماها سماها سلام اتاك. شنو يعني سلام اتاك؟ السلام اللي عند الهنود يكون بهذا الشكل يحني راسه ورقبته للامام فكانما دا يسلم. فهذا يسموه عند الهند بلاد الهند يسموه سلام اتاك. فبهالشكل سموه سلام اتاك اللي هو معناه انفنتايل سبازم. الاي اي جي ده تشوفونه الاي جي ده يصير ده يصير سلو ريجولار لارج ويف داخل ناس على ناس وجنرالايز انفولفينج اول ذا ليدز. هذا تشوفونه كلها تكون كلها انفولد اول ذا ليدز فروم ابوف داونورد وتكون كلها ريجولار ولارج يسموه كوأوتيك يعني irregular باترن وسلو وداخل ناس على ناس. هذا نسميه احنا هيبس ارثمية. فهيبس ارثمية هو معناها هذا الديسكريبشن زين واللي هو يصير عندنا بالانفنتايل سبازم. What are the causes of the infantile spasm؟ ليش ده تصير عندنا؟ عندنا شافوا 10-20% هي كريبتوجين. كريبتوجينك يعني unknown cause. والبقية تقريبا 80-90% هي سيمبتوماتيك. سيمبتوماتيك معناها there is a problem. There is a problem. وعادةً this major problem. يعني أما يكون مثلاً طفل صار عنده اسفكسية أو صار عنده torch infection أو صار عنده مثلاً brain damage أو صار عنده فتكون genital anomaly of the brain. فد large important significant problem of the brain lead to what's called the infantile spasm. شافوا specific stress or injury to the infant during a critical period of neurodevelopment. During the neurodevelopment اللي هو عادة يصير احنا بالاول ثلاث اربع اسابيع from intrauterine period اول ثلاث اربع اسابيع يصير neurodevelopmental stage وهاي critical period. شافوا specific stress or injury
يسوانا زود لنا السي ار اتش. سي ار اتش اللي هو كورتيكوتروفين ريليزنج هرمون، هذا موجود يشتغل على البيتيوتري جلاند بالهايبوثالاماس، وكذلك موجود بالبرين از هول يشتغل از نيورون ترانسميتر. فسوانا اوفر برودكشن، شافوا اكو ماني ثيريز، شافوا دير السي ار اتش اوفر برودكشن، فعزوها قالوا سبيسيفيك ستريس ادانا الى during the neurodevelopmental سوانا overproduction. فشافوا من ينطون ستيرويد ستيرويد there is good response of the infantile spasm to treatment. فاحنا حقيقة احنا اول line نستخدمه بالمانجمنت of the infantile spasm هو giving steroid حتى نسوي CRH suppression. اذا سويناه ونزل وهو كان فعلا صاعد due to this neural developmental problem راح there will be good control of this infantile spasm. اذا ما اشتغل ذاك الوقت اكو اذار antiepileptic drugs ممكن يجيب النتيجة. Okay. Lastly in this lecture we have the febrile seizure. Febrile seizure تذكروا احنا قلنا السيزر in children هو 4 إلى 10%، 3 إلى 4 هو الفبرايل سيزر. So febrile seizure is the most common subtype of the seizure in children. شو وقت تصير عادة؟ تصير عندنا بالستة إلى 60 month of the age، من 6 شهر إلى 60 إلى تقريبا يعني 5 سنوات، وممكن إلى 6 سنوات 7 سنوات ممكن تصير عندنا. temperature 38 فما فوق. اللي يصير بالفبرايل سيزر يصير fever with convulsion. fever convulsion راح نسميه فبرايل سيزر. There strong family history عادة موجود in case of febrile seizure. يعني شو strong family history؟ يعني لازم عنده أبو أمة عمة خالة عنده، حتى إنه أكو ومنسوي دراسات حاليا يوم على يوم يكتشفون there is certain genes. هالجينز transmitted by autosomal dominant autosomal recessive. عادة autosomal dominant ده صير عندنا transmission فيطلع عندنا febrile seizure. We have two types of the febrile seizure. عندنا سمبل سميها تيبيكال، وعندنا الكومبلكس اللي هي الاتيبيكال. اذا كانت السيزر جنرالايزد، جنرالايز عرفنا شنو يعني، يعني انفولفنج تو هيمسفير وبريزنتد رايت اند ليفت بارت اوف ذا بودي ولاستنج 15 مينتس اور ليس ونو تريكير وذين 24 اور، راح نعتبر هذه سمبل. سو وي هاف 3 كرايتيريا. اذا جنرالايزد و 15 دقيقة فما دون طولت، ما طولت أكثر وما رجعت خلال 24 ساعة نعتبرها هذه سمبل. إذا أي وحدة من الكريتيريا انضربت عندنا، وحدة من عندنا انضربت، تكفي بين سمي هذه كومبلكس بارشيال سيزر، العفو كومبلكس فبرايل سيزر. طبعا مهم عندنا هاي النقطة، إذا سمبل فبرايل سيزر it's a benign disorder، ولكن إذا كانت complex also benign لكن احتمال later on there is epilepsy. prognosis what about the prognosis؟ usually إحنا في febrile seizure الفاميليز إحنا نقول لهم this is simple benign problem and it has good excellent prognosis، ما عدا احتمال febrile seizure presented with status epilepticus. بعض مرات في برايل سيزر مرة راح نجي هسه إن شاء الله على موضوع السيت أبليبتيكاس، راح نلقى one of the most common causes of status أبليبتيكاس هي الفبرايل سيزر. احتمال الفبرايل سيزر هي signify underlying acute infectious. احتمال كذلك ال هذه الفبرايل سيزر ليش صارت فيفر، احتمال there is a problem، احتمال there is severe pneumonia، احتمال there is sepsis، احتمال severe UTI. فاحنا we must search for acute infectious disease. وقلنا epilepsy later on in life can develop simple typical febrile seizure. عندنا incidence of the epilepsy similar to the normal children، كأنما حالة حال اللي ما عنده أي مشكلة. لكن إذا كان الموضوع بالكومبلكس، اذا كان موضوع الكومبلكس فاذا كان السيزر هي كومبلكس تايب فالموضوع مختلف. there will be more percentage of incidence of epilepsy.
how to manage febrile seizure. Firstly, قلنا احتمال the cause هو significant and serious. So we must determine the cause of the fever. عادة هو احنا الصراحة دا يصير عندنا هو اما respiratory tract infection otitis media rosella infantum and so on. عادة it's a benign infectious cause. بيكون viral اكثر ما هو bacterial. لكن we must search for this cause. We must rule out meningitis or encephalitis. احنا عندنا معادلة تقول febrile convulsion يساوي fever زائدا convulsion ناقصا meningitis or encephalitis. يعني معنى هذا احنا ما نقول this is febrile convulsion الا after exclusion of meningitis or encephalitis. احنا ما ندخلكم بهذا how to be excluded من جالس انكفلايتس. عندنا هذه كتب تتكلم عن هالموضوع. شو وقت نسوي لمبر باكتشار، شو وقت سياسة اكزامنيشن، شو وقت ندز الام ار اي ستدي، شو وقت هذا موضوعكم بالنسبة لكم كاندر جراجويت. بس المهم نعطيكم فكرة انه احنا الرول مالتنا انت ما تتصرف وتقول this is febrile convulsion الا after exclusion of the CNS infection. Be careful. Be careful to diagnose febrile convulsion after before exclusion of this infection. Laboratory testing عادة احنا ما نسويها الا according to the clinical condition. يعني مندز حتى الراندوم للسكر قبل كان الراندوم للسكر يدزوه روتين بي، لكن شافوا بعدين انه حتى الراندوم للسكر there is no need الا specific indication الا reassurance and education of the parent. احنا لازم reassure them الا قلنا اذا اكو significant cause of fever واذا meningitis encephalitis احنا اصلا ما يصير نسميه febrile convulsion. reassurance اذا كان complex، اذا كان simple اوكي، اذا كان complex ممكن نقولهم انه هذا later on احتمال اكو فد percentage فد 10% 20% احتمال يتحول الى epilepsy. antibiotic نعطيها؟ نعم antibiotic نعطيها. تمنع؟ لا، antibiotic will not prevent seizure recurrence لكن هي تقلل لنا الديسكمفورت، لان واحد طفل ومسخن والكراينج والارتابلتي مالته، بالاضافه اتس ريأشورينج تو ذا فاميلي، نعطيها حتى الفاميلي يرتاحون والفيفر تقل والطفل كذلك يرتاح. ليش ما تفيد؟ الصراحه شافوها ما تفيد لانه عاده شافوا الفيفر الكونفلشن شو وقت تصير؟ قبل لا تلحق انت تنطيها انتبارتك. يعني شنو هو؟ صارت الفيفر وصارت و rapid rise of the temperature inside of the body يسوي لك الكونفلجن. rapid rise of the temperature will lead to the febrile convulsion. اوكي يعني هي صراحه هذه هم عده دراسات ومن ثيريز طلعت، لكن بالنتيجه اللي شافوا حتى لو انت تنطي انتيبايرتك بشكل continuous there will be rapid rise of the temperature. النقطة اللي أنا صراحة أردب لكم إياها حاليا، بعض مرات يصير عندنا fever ويصير عندنا convulsion وfever من بينه، يصير convulsion بعد هي اللي تبين الفيبر. فيجيك بعض مرات غالي يقول لك دكتور سخونة داخلية، سخونة داخلية ماكو، سخونة داخلية احنا نكشفها عن طريق الكور temperature اللي هو باي ثرموميتر. ثرموميتر نقيس بالكور تمبرشار عن طريق الانس، زين ممكن يلقوا فايلنا، وكذلك حتى عن طريق الاورال ممكن، وحتى عن طريق الاكزيلري. بس بعض مرات من بينه حقيقة، بعض مرات من بينه الا افتر كونفولجن يطلع عندنا، لكن انت حتى في حالة اذا كانت من بينه وتقيس الكور تمبرشار هم يطلع عندك فبرايل باي ذا ثرموميتر. فانت هاي النقطة اللي هي راح تشوفونها انتو هواية هذا بالامرجنسي يجيك يقول لك دكتور هو مسخن لكن ورا هذا يلا بينت عنده الصخونة. اي فعلا كلامه صحيح، يلا بينت بالايد من يشوفه، لكن لو تقيس انت بالترموميتر لا تلقاه فبرايل. What about the prolonged anticonvulsant؟ هل يحتاج prolonged anticonvulsant؟ شافوا البرولونج anticonvulsant اوكي، احنا يعني عدنا قلنا تذكرون ديوريشن قد قلنا من 6 الى 60، من الطفل من عمره 6 شهور الى 5 سنوات، وممكن قلنا 6 سنوات وحتى لحد 7 سنوات ممكن يصير ريكرنس، او ممكن تطلع عندنا الفبرال كونفولجن ويصير بها ريكرنسز. ف
فهاي الريكرنسز تستمر عندنا لحد 6 سنوات الى 7 سنوات. شافوا من تنطي انت انتي بليبتيك دراج انتي كونفالزنت there will be good response. لكن شنو المشكلة؟ يعني هذا الكونفالجن اللي راح نعطيها راح تمنع حدوث الفبرايل كونفالجن. لكن شنو المشكلة؟ شافوا المشكلة انت هاي الانتي كونفالجن الانتي بليبتيك دراج has many side effects. زين لو نجي احنا نقيسها قلنا الفبرايل كونفالجن has its a benign problem with excellent prognosis. نجي احنا in a condition benign نجي نعطي انتي كونفالجن اللي هي has many side effect and many cost effect on the family. فهي النقطة اللي صار عليها خلاف واللي بالأخير صار الconclusion الأخير إنه إحنا ما يجوز ننطي anticonvulsant antiepileptic drug in febrile convulsion بالأخص إذا كانت simple febrile convulsion because it's a benign problem ما يستوجب ننطي serious antiepileptic drugs and it's cost and side effect on the family, on the child and the family. If there is parental anxiety, اكو بعض عوائل يغلقون دول اللي ما صار عندهم, it's very high. Very anxious. يصيرون من صعدنا convulsion. ممكن نعطيهم oral diazepam اللي هو الفاليوم. نعطيهم 1 ملغرام بير كي جي بير داي in 3 دفايدوز. هاي شو وقت ننطيها؟ خليه عندهم بالبيت يستخدموه. Maybe used during the febrile. من يبدي يسخن يبدون ينطونهم. ينطونه الدازبام ويطولون ما يطولون به يومين الى 3 ايام فقط to prevent development of the febrile convulsion. فاذا جتك انت فاميلي وهم متعودين عادي اطفالهم كلهم دي يصير عندهم febrile convulsion ويعرفون هي it's a benign problem there is no need to give لا anticonvulsant لا prolonged ولا oral diazepam. لكن اذا كانوا انكشياس ممكن تنطيهم انت oral diazepam وقولهم ضموا بعيد عن تناول الأطفال استخدموه لمدة يومين إلى 3 أيام لما تروح الفيبر وتوقفه. شافوا الآيرون ديفيشنسي أنيميا it's related has a high significant relationship with recurrence of the febrile convulsion. ولهذا احنا روتينلي أي واحد يجيك febrile convulsion we must search for iron deficiency anemia and you must treat it perfectly. هذا شافوا يفيدنا to decrease the recurrences of the febrile convulsion. طلاب انتهينا على اقبلنا على انتهينا من المحاضرة ان شاء الله. اتصور صار عندكم فكرة لا بأس بها على anticonvulsant على سيزر in children. بالمحاضرة القادمة ان شاء الله راح نتكلم على status بالابتكاس وعلى neonatal سيزر. إذا راح إن شاء الله أنطيكم المحاضرة أنزلكم إياها إن شاء الله مع التسجيل وإذا عندكم أي سؤال أي استفسار كذلك نتكلم عنه إن شاء الله. بالتوفيق إن شاء الله وشكرا لأصغائكم.